سلام بیننده عزیز، برنامه خبری و تحلیلی اخباری آزادی را از استودیوی رادیو آزادی از شهر پراگ پیشنهاد میکنیم. امروز 18 فوریه است. مهمترین گزارش‌های برنامه: وکیل دفاع رخشانه حکیمووا از دادگاه خواسته است که روزنامه‌نگار را به خاطر آینده کودکان خردسال و مشتاق مادر از زندان رها کنند. ایالات متحده آمریکا و روسیه در عربستان سعودی سر میز مذاکره نشستند. هدف پایان دادن به جنگ در اوکراین و همکاری‌های آینده. صدها میلیون دلار برای ساختمان نیروگاه راغون صرف شده است. مقامات میگویند نمیدانند که باز چند میلیارد دیگر لازم می شود. انشاءاتی خاصی هست که در کوهسار بنیاد می شود، در قلب کوه ساختمان شده ایستاده است. وکیل دفاع رخشانه حکیمووا روزنامه‌نگار و مادر دو کودک خردسال از حکم 8 سال زندان به دادگاه بالای شکایت برده خواسته است تا او را آزاد کنند. ادوکات رخشانه حکیمووا روز 18 فوریه بر رادیو آزادی گفت از دادگاه خواسته است که با استفاده از ماده 71 کدکس جنایی جزای تعیین کرده دادگاه را شرطاً تطبیق نکند و رخشانه حکیمووا با دسترسی همین مقررات قانون آزاد شود. عریضه شکایتی را هفته گذشته به دادگاه سپردند. خبرنگار تاجیک روز 5 فوریه در دایره پرونده پرسر و صدای تبادلات با گناه خیانت به دولت به 8 سال زندان محکوم شد. خودش گفته است که هیچ گناهی نکرده است. به اطلاع دریافتی رخشانه حکیمووا برای یک پرسش درباره نفوذ چین در تاجیکستان محکوم شده است. حبس رخشانه حکیمووا واکنش‌های زیاد را به میان آورد. کاربران شبکه‌های اجتماعی از مقامات خواستند حکیمووا را از فرزندانش جدا نکند که یکی 9 ماهه و دیگری 2.5 ساله است. برنامه را با یک موضوع بین المللی ادامه می‌دهیم. مقام‌های بلندپایه ایالات متحده آمریکا و روسیه در عربستان سعودی در مورد پایان دادن به جنگ در اوکراین صحبت کردند. پس از 3 سال بار اول است که مقام‌های بلندپایه دو کشور با هم سر یک میز گفتگو می‌کنند. اوکراین و کشورهای اروپایی نگرانند که امریکا به در نظر گرفتن منفعت‌های آنها با روسیه سازش کردن است. تفصیلات در گزارش شهلای گلخواجه. هیئت ایالات متحده آمریکا و روسیه در عربستان سعودی سر میز گفتگو نشستند. بار اول با گذشت 3 سال از جنگ اوکراین. صحبت هم از جستجوی راه‌ها برای پایان دادن جنگ در اوکراین است. مارک روبیو وزیر کارهای خارجه آمریکا و سرگئی لاوروف همتای روسش در این گفتگو دو کشوران نمایندگی می‌کنند. همزمان آنها برای ملاقات دونالد ترامپ پرزیدنت آمریکا و ولادیمیر پوتین پرزیدنت روسیه زمینه آماده می‌کنند. ترامپ هم هدفهایش را اعلام کرده است. ما به پیش حرکت داریم. تلاش میکنیم که به صلح میان روسیه و اوکراین دست یابیم و برای این سخت کار میکنیم. این جنگ هیچگاه باید آغاز نمیشد. به نشست در عربستان سعودی اوکراین دعوت نشده است و طرح برای پایان جنگ هم معلوم نیست. مارک روبیو وزیر کارهای خارجه آمریکا گفته است که در نشست‌های اصلی برای صلح حتما طرف اوکراین دعوت خواهد شد. Україна не братиме. Україна про це нічого не знала. اوکراین دعوت نشده است. اوکراین درباره نشست چیزی نمیداند. اوکراین همه مذاکره درباره اوکراین و به حضور اوکراین را بی نتیجه میداند و هیچ سازشی را که به ما بررسی شده است ما قبول نداریم و آن را اعتراف هم نمیکنیم. Будь-які домовленості про нас без нас, і ми не будемо такі домовленості визнавати. اینجا در پاریس پایتخت فرانسه رهبران کشورهای اروپایی گردی هم آمدند. روز 17 فوریه آنها اعلام کردند که پشتیبانیشان از اوکراین را در مقابل تجاوز روسیه ادامه خواهند داد. رهبران کشورهای اروپایی نگرانند که آمریکا به در نظر گرفتن منافع امنیتی اروپا با روسیه سازش میکند.
این صحنه جنگ در اوکراین است که 3 سال باز ادامه دارد. روسیه در میدان جنگ به آهستگی پیشرفت میکند. سر و صدا اطراف صلح در اوکراین بیشتر است، ولی در عمل هیچ طرحی برای پایان جنگ معرفی نشده است. روسیه 3 سال پیش به دلیل به خاک اوکراین تجاوز نظامی کرد. از دو جانب 10,000 نفر کشته شد و میلیون ها ساکن اوکراینی فراری گشتند. برمیگردیم به تاجیکستان. مقامات تاجیکستان میگویند اعلان کردن ارزش واقعی ساختمان نیروگاه راغون کاری آسان نیست، چون ممکن است خرج آن بالاتر رود. حدس و گمان درباره به فساد آلوده شدن ساختمان این انشاءات عظیم تاجیکستان زیاد است و منتقدان حکومت هم سبب افزایش قیمت ساختمان را به همین ربط می‌دهند. اما وزیر مالیه تاجیکستان دلیل‌های دیگر دارد. گزارش همکاران ما در همین باره است. تاجیکستان برای ادامه ساختمان نیروگاه برقی آبی راغون سرمایه‌گذارهای نو می‌جوید. در این باره وزیر مالیه تاجیکستان فیض‌الدین قهارزاده در نشست خبری نهاد زیر رهبریش اطلاع داد. عین حال با مقصد جلب مبلغ‌ها برای ادامه ساختمان این انشاءات مهم، همکاری‌ها با حکومت ایتالیا، بانک اروپایی سرمایه‌گذاری، فوند رشد ابودابی، بانک آسیای رشد و دیگر سازمان‌های بین‌المللی مالیوی ادامه دارد. او دقیق نگفت که برای پره به استفاده دادن نیروگاه راغون چقدر مبلغ لازم است. مسئله خرج اساسی انشاءات‌های عظیم البته که تا انجام نیابند ما حاضر گفتن نمی‌توانیم که خرج عمومیش چقدر شاید میشود و این انشاءاتی خاصی هست که در کوهسار بنیاد می‌شود، در قلب کوه ساختمان شده ایستاده است و البته بهادهی کاری سهل نیست. اقتصاددان کمال‌الدین سراجدینوف میگوید بانک جهانی در همراهی با سازمان‌های دیگر مالیوی ارزش عمومی ساختمان نیروگاه راغون را با نظرداشت بالاروی نرخ‌ها و خرج‌های غیر چشم‌داش معین کرده است. 6 میلیارد تا 35 تا 36 سالم رود ساختمان پول ایرانی لازم نیست. همین پول مسئله میکنند. حکومت تاجیکستان تا این وقت برای نیروگاه راغون که آن را مسئله حیات و ممات مینامد از بودجه کشور میلیون ها دلار جدا کرده است. ارزش ساختمان این نیروگاه دوام 16 سال اخیر 2 برابر زیاد شده است. سال 2008 حکومت تاجیکستان ارزش ساختمان راغون را 3 میلیارد دلار گفته بود. مقامات به قربشوی پول و بالاروی نرخ محصولات را سبب گرانشوی طرح میگویند، ولی مخالفان سیاسی آنها افزایش خراجات را به فساد مالی و نبود شفافیت در خرج سرمایه ها بستگی میدهند. آیا رشوه‌خواری و فساد یکی از بیماری‌های مزمن و یا خرونیکی در جامعه تاجیکستان کمتر شده است و یا همچنان به قشرهای گوناگون سرایت می‌کند؟ خود حکومت گفته است که فساد و رشوه‌خواری به امنیت ملی کشور تهدید می‌کند. همین مسئله هفته گذشته یکی از موضوعهای بحث در نشست خبری آژانس مبارزه با کروپسیا در دوشنبه بود و همکاران ما هم شاهد بحث و گفتگوهای مقامات آژانسی با خبرنگاران بودند که اینجا با هم می‌بینیم. بحث سطح فساد در آژانس مبارزه با کروپسیا در تاجیکستان. نمایندگان این نهاد با ارزیابی‌های سازمان شفافیت بین‌الملل یا ترانسپرنسی اینترنشنال که در رده‌بندی اخیر خود میان 180 کشور تاجیکستان را در زینه 164 قرار داد، راضی نیستند. دیگرش این که جمهوری تاجیکستان در موقع 164 قرار دارد، این معنی نیست که جمهوری فساد زده باشد. خودی تشکیلات ترانسپرنسی اینترنشنال قید نموده است که دولت‌ها از نگاه اقتصادی اجتماعی از نگاه فرهنگ و عادت‌ها تحلیل کرده میشن و این به منطقه‌ها نیز تاثیر خواهد رساند.
ба назари ӯ созмони шафофияти байнулмилал дар бораи тоҷикистон маълумоти кам дорад. бинобар ин арзёбиҳояш қобили эътироф нест. агар ба давлатҳои ҳамсоя назар кунем, қалам ба давлатҳои ҳамсоя, мисол мегирем, агар ҷумҳурии Ӯзбекистон, ҷумҳурии Қазоқистон, Қирғизистон назар кунем, аз Қирғизистон 7 манбаъ, Ӯзбекистон ва Қазоқистон 9 манбаъ таҳлил карда шудааст. танҳо ҷумҳурии Тоҷикистон, ҷумҳурии Исломии Афғонистон, ҷумҳурии Туркманистон аз 3 манбаъ маълумот гирифтаанд ва манбаъҳо низ таъсир мерасонанд, яъне агар манбаъ нест, маълумот камтар аст. намояндагони ин ниҳод ба пурсиши хабарнигорон ки сатҳи фасод дар кишвар дар кадом зина аст, посухи дақиқ надоданд. танҳо таъкид намуданд ки оид ба дарки афкори ҷомеа дар бораи мавҷудияти коррупсия бо фарогирии 10 000 нафар пурсиши социологиеро шурӯъ карданд ки эҳтимол моҳи апрел анҷом ёбад. ҷомеашинос Музаффар Олимов мегӯяд, пурсишҳои социологӣ вақте метавонанд вазъро маълум кунанд ки фарогир бо қишрҳои гуногуни ҷомеа бошанд. агар масалан одамои қаторӣ, ман дар назар дорам тамоми намояндаҳои қишрҳои ҷомеаам аз ин методология фарогир бошад, агар ба як хулосаи наздиктар омадан имкон дорад. аммо албатта ки ҳама сола мегузаронанду маълумот қариб ки наздики солҳои пештар аст. пас ин хулоса омадан мумкин аст ки вас ба таври куллӣ тағйир меёфтад. вуҷуди фасод дар идораҳои Тоҷикистон дар гузашта борҳо мавриди интиқодҳо қарор гирифтааст. дар оҷонсии мубориза бо коррупсия гуфтанд, барои баланд бардоштани мавқеи кишвар дар радабандиҳое мисли шафофияти байнулмилал талош хоҳанд кард. тибқи иттилои расмӣ, ин оҷонсӣ дар соли 2024 бештар аз 2000 ҷиноятҳои коррупсиониро дар кишвар ошкор намудааст. зарари молиявӣ дар ҳаҷми бештар аз 420 миллион сомонӣ гуфта шуд. мақомоти интизомии ноҳияи муъминобод дар вилояти хатлон дар ҷустуҷӯи фарде ҳастанд ки ба гумони онҳо бинои маъмурии яке аз гӯшаҳои зебои ноҳияро оташ задааст. соли гузашта бинои маъмурии боғи фарҳанг дар маркази ноҳияи муъминобод оташ гирифт ва мақомот мегӯянд тафтиши сабабҳои харобкорӣ дар ин ҷо идома дорад. маҳмудҷон раҳматзода ба ноҳияи муъминобод рафта буд ва ин гузоришро омода кардааст. бинои маъмурии боғи фарҳангии ноҳияи муъминобод моҳи сентябри соли 2024 қасдан оташ зада шудааст. додситони ноҳия дар робита ба ин ҳодиса парвандаи ҷиноятӣ боз намудааст. ба гуфтаи мақомоти ноҳияи муъминобод хисороти расондашуда ба боғ 150 000 сомониро ташкил медиҳад. масъалаи боғи фарҳангӣ барои тафтишот мебошад, ҳолат тафтиста санҷиш дорад барои халардор нашидани вай. ман фикр мекунам ки баъзе хулосаҳои вай додани аз ҷониби прокуратура ба муҳитҳои шаҳр. дар ҳамин ҳол сохтмони бинои маъмурии нав дар ин боғ оғоз шудааст. як манбаъ аз раёсати корҳои дохилии вилояти хатлон мегӯяд ки сабаби асосии ин ҳодиса ба баҳси ду соҳибкор рабт дорад ки дар ниҳоят ба оташ задани бино анҷом ёфтааст. вале маълум нест баҳс байни ин соҳибкорон бар сари чӣ сар задааст. сардори шуъбаи корҳои дохилии ноҳияи муъминобод мегӯяд ки шахси гумонбар муайян шуда дар ҷустуҷӯ қарор дорад. дар солҳои ахир дар бисёре аз шаҳру ноҳияҳои кишвар сохтмони боғҳои фарҳангӣ ҷараён дорад. то соли 2020 ноҳияи муъминобод боғи фарҳангӣ надошт, аммо бо ташаббуси соҳибкорони маҳаллӣ ва дастгирии давлат чунин боғ бунёд гардид. соли 2020 бо иштироки раис ҷумҳур боғи фарҳангии муъминобод ба истифода дода шуд. ба гуфтаи мақомоти маҳаллӣ боғ фаъол аст ва танҳо бинои маъмурӣ ки дар натиҷаи сӯхтор хароб шуд дар арафаи бозсозӣ қарор дорад. миср нақшаи бозсозии навори ғазаро таҳия дорад ки берун кардани фаластиниҳо аз ин борикаро дар бар намегирад. кишварҳои арабӣ талош доранд ба нақшаи Доналд Трамп раис ҷумҳури амрико дар бораи кӯчондани аҳолии ғаза ва зери назорати иёлоти муттаҳида дар омадани ин минтақа мухолифат кунанд. ба гузориши нашрияи давлатии Ал-Аҳром, нақшаи Миср аз он иборат аст ки дар навбати аввал минтақаи бехатар ташкил шуда сокинони ғаза то бартараф кардани харобаҳо ва барқарор шудани иншоотҳо дар он ҷо бимонанд. сипос ки ахбори озодиро тамошо кардед. фардо дар ҳамин соату лаҳза бо хабарҳои тоза бармегардем, вале шумо то он лаҳза хабарҳоро бо аксу видео аз саҳифаҳои Радиои Озодӣ дар ютубу тикток, телеграму инстаграм, иксу одноклассники пайгирӣ кунед. худо нигаҳдор.